بس جناب، بس میں ایک گزارش، اپنی نہ کرو خدا واسطے، اس کی کرو، اس کی منو جن بھیجے ہے، وہ جی اسی بندے ہاں، وہ جن سن پیدا کیتا ہے، وہ کہندا اس گھر نے میری پہچان کروائی ہے، انہاں دی محبت لے کے اسی شیعہ قیامت والے دن گندے ضرور ہاں، گناہگار ضرور ہاں، مگر ساڈے کول ثبوت ہے محبت دا، اسی کہاں گے اساں امام آل محمد چ مننے نے، خلیفہ آل محمد چ مننے نے، پیرو مرشد آل محمد نو منیا ہے، رہبر پیشوا آل محمد نو منیا ہے، انہاں دے دشمن تو نفرت کیتی ہے، نشانیاں بھی انہاں دیاں لئیاں نے، اساں ہور کسے گھر دیاں نشانیاں، علم کے نام دا ہے آل محمد، جھولا کے نام دا ہے بولو، تازیہ کے نام دا ہے، مہدی کے نام دی ہے، زلجنا کے نام دا ہے، اے ساریاں نشانیاں لئی پھرنے ہاں، کیونکہ نشانی تو بغیر پارٹی کلیئر نہیں ہوندی، میں گزارش کروں ملک مختار کھلوتا ہے الیکشن تے میرے کو آ گیا ہے ووٹ منگنا، تے ملک مناندا ہے شاہ توں اگلے الیکشن تے بھی سانو ووٹ نہیں دیتے، میں کہا ملک جی غصہ نہ کریا جی، میں کچھ جھوٹ تے نہ ہی بولیا، میں تو نہ کہا سی ساری دعائے خیر ہو گئی، اگے چلو تے ہو گئی، ہن اگوں کی آ، میں کہا ہن جناب حکم، نے کہا ووٹ دے، میں کہی تہاڈی مہربانی تسی آ گئے ہو، ساڈی عزت بچ گئی، نہیں تسی بندہ بھیج کے تہن بلا لینا سی، کیونکہ انہاں جنہاں اساں اگے ووٹ دتے نا، ساڈے دو بندے فوت ہوئے نے، وہ فاتحہ تے بھی نہیں آئے، ایک شادی ہوئی ہے وہ شادی تے بھی، ایک بچے نے بڑی مشکل بی اے کرایا ہے، تو انہاں دے بوئے تے بھی واری گئے ہاں کہ کوئی چھوٹی جی، ملک صاحب ہوں تو آنا زمانے حاضر، یہ کیا شاہ یقین دبا سینہ ٹھپ، کوئی میرے سنی بھائی توں کیوں ماتم دے پیچھے پی گیا، قسم قرآن دی ماتم کی ہے، ماتم ہے سینے تے ہاتھ مار کے اگلے یقین دیوانا میں تیرے نال ہاں، یہ ہے کہ میں تہاڈے جناب ساڈے لو مطمئن رہو سی تہاڈے، یہ نہ کہ جناب نہ لو تو پھر کھل کے نہ لو جاؤ، میں کہا حکم، یہ نہ کہ پھر اس طرح کرو شاہ جی مہربانی کرو، تسی ساڈی پارٹی دا اپنے بوئے اگے بینر بھی لاؤ، ہاں جی یہی قانون ہے، اچھا اور ایک ادھا ساڈا جلسہ بھی کراؤ، اور اپنے مکان دی چھت تے ساڈی پارٹی دا اچا کر کے
ਲੈਂਦਾ ਸੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹਾਂ, ਵੋਟ ਵੀ ਤੁਹਾਡੇ। ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦੀ ਕੋਈ ਮਜਬੂਰੀ ਹੈ, ਕੋਈ ਵਾਜਬ ਨੇ? ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਸ਼ਾਹ ਸਿਆਣਾ ਬਣ, ਵਾਜਬ ਨਹੀਂ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਕਿਉਂ ਜ਼ਰੂਰੀ ਨੇ? ਹੁਣ ਵੇਖੋ ਤੁਸੀਂ ਕੀ ਸਮਝਦੇ ਹੋ ਕਿ ਨਾ ਸਮਝਦੇ, ਹੁਣ ਇਹ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਕਿਉਂ ਜ਼ਰੂਰੀ ਨੇ? ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਆਖਿਆ ਸ਼ਾਹ ਅਗਰ ਤੂੰ ਸਾਡੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਨਾ ਲਈਆਂ, ਦੋਵੇਂ ਘਰ ਤੈਂਕੂ ਮੁਨਾਫਕ ਸਮਝੇ ਸਨ। ਨਹੀਂ ਸਮਝ ਆ ਰਹੀ ਮੇਰੀ ਗੱਲ ਦੀ? ਦੋਵੇਂ ਘਰ ਤੈਂਕੂ ਮੁਨਾਫਕ ਸਮਝੇ ਸਨ। ਇਹ ਫਾਇਦਾ ਹੈ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਦਾ, ਇਹ ਮੁਨਾਫਕਤ ਤੋਂ ਬਚਾਨੀ ਆ ਜੀ। ਲੈ ਇਹ ਗੱਲ ਹੈ ਜਨਾਬ, ਦਵੀਆਂ ਵਾਲੇ ਦਿਨ ਦੋ ਪਾਰਟੀਆਂ ਬਣ ਗਈਆਂ 10 ਮੁਹਰਮ ਨੂੰ, ਯਜ਼ੀਦੀਅਤ ਹੁਸੈਨ। ਹੁਣ ਆਪਣੀ ਪਾਰਟੀ ਤੇ ਕਲੀਅਰ ਕਰਨੀ ਹੈ, ਸਨ ਕਿਉਂਕਿ ਯਜ਼ੀਦ ਤੋਂ ਨਫ਼ਰਤ ਹੈ, ਹੁਸੈਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈ। ਅਸਾਂ ਬੈਨਰ ਲਾਇਆ ਹੁਸੈਨ ਦਾ, ਘਰ ਬਣਾਇਆ ਹੁਸੈਨ ਦਾ, ਜਲਸਾ ਕਰਾਇਆ ਹੁਸੈਨ ਦਾ, ਉੱਚਾ ਕਰਕੇ ਅਲਮ ਲਾਇਆ ਅਬਾਸ ਦਾ, ਤਾਂ ਕਿ ਵੇਖਣ ਵਾਲੇ ਦੂਰੋਂ ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਉਹ ਜਿਸ ਘਰ ਅਲਮ ਲੱਗਾ ਹੈ ਉੱਥੇ ਯਜ਼ੀਦ ਦਾ ਕੋਈ ਤਲਕ ਨਹੀਂ, ਉਹ ਕੱਲ ਵੀ ਹੁਸੈਨ ਦਾ। ਇੱਕ ਵਾਰੀ ਯਾਰ ਬੰਦਾ ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੇ, ਮੈਂ ਮੈਂਬਰ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਦਿਆਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿਰ ਰਹਿਮਾਨਿਰ